اے تاں سانوں پاکستان چھوڑݨا پئے ڳیوں۔ جیڑھی حالت بݨ ڳئی، اساں اوہ غیر ملکی، انگریز ساݙے اتے ٹھیک۔ ہݨ ساݙے اتے انگریز ٹھیک ہے۔ اس حکومت نالوں تے انہاں لوکاں نالوں سانوں انگریز ٹھیک ہے۔ باتیں تو یہ بیچارہ ٹھیک ہی کر رہا ہے، مگر ہمارے حکمرانوں پر ایسی باتیں بے اثر ثابت ہوتی ہیں۔ لوگ سچ مچ مر رہے ہیں، مگر مجال ہے کہ ملک کے مالکان اور ان کے بوٹ چاٹ طبقے کے کان پر جوں بھی رینگی ہو۔ اساں جیڑھے ظلم دی چکی چ پس رہے، اساں کتھوں کنوں پیسے تے ݙیوں؟ ساݙے ٻچے بکھے ٻیٹھن 10، 10 ݙینہاں۔ اے طریقہ کار ہے؟ تساں وکھری ٻانہہ چڑھ، 4 لکھ تیݙی تنخواہ ہے، توں بجلی مفت تے سڑیندا پئے۔ ہاں، کیوں سڑیندا پئے؟ تساں بل ݙیو نا حکومت۔ کیوں نہیں ݙیندے؟ ساݙے اتے جبر کیتی آندے۔ جیڑھا میٹر پٹݨ آیا، میں پیا آہداں میں مرݨ کوں تیار ہاں۔ میں ٻچاں کوں کوہ ݙیساں نا۔ یعنی میں ݙسیندا ٻیٹھاں، میں پلے پہ خدا، جیڑھا پولیس ہی آئی، میں ٻچاں کوں نال کوہ ݙیساں، آپ ہی نال کھساں۔ طریقہ کار، اساں ظلم دی چکی پسدے پئے۔ ساݙے کول ٹکر کوئنی، انہاں دی 100، 100 روپے یونٹ چاڑھی تے آپ مفت ٻیٹھے کھاندے۔ کیوں نہیں ٻولدے یار؟ ہیں؟ آپ ٹکر مفت ٻیٹھے کھاندے۔ پر تنخواہاں ہی گھندن، بجلی مفت سڑیندن، پیسے تنخواہاں تہانوں پیو ݙیندے، پیو تے ݙیندے، اساں دے پیسے۔ اساں ݙیندے ٻیٹھے تہاݙیاں تنخواہاں۔ جبر تھیندا پئے۔ ہاں؟ اے طریقہ کار لڳا کھڑے، پاکستان چلدا پئے۔ اس جیوݨ نالوں موت ٹھیک ہے۔ ہر ہک افسر 20,000، 20 لکھ تنخواہ گھندا ٻیٹھے، اوندے ٻچیاں دیاں گݙیاں 10، 10 کھڑی کریندے، ڈیزل پٹرول۔ چین دے وزیر اعلیٰ آکھے، صدر، اس آکھے جی، قرضہ ݙیوݨ والے سائیکل تے ویندے، گھنݨ والاں دے پچھوں 20، 20 گݙی۔ 20، تساں جو قرضہ گھندے پئے ہو، اپݨے خرچے گھٹاؤ نا سارے۔ ساکوں کھوندے پئے تاں اپݨے خرچے تاں گھٹاویں۔ ہاں؟ پاکستان تاں سدھرسی، کوئی اپݨی ساری قوم تاں سدھرسی، کوئی ہوش کرو، ہوش دے ناخن لو، پڳلو۔